بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہوئے۔ دوستو عمران اسلم بول رہے ہیں، ضلع سرگودہ تو تھانہ جاوریاں چاکا یاد پور پنجاب پاکستان، بھیرا انٹرچینج سالم انٹرچینج تو نزدیک ہی دوستو ہے، ڈیرا وے ایف آر میں جتو ہے مال چڑھدا وے چینل تے، جتھے مال حاجی صاحب لے کے آنے نے، حاجی محمد اسلم وڑائی صاحب نے، بابے جی نے، دوستو دعا کریا کرو حاجی صاحب دی صحت نہیں ٹھیک، ایک دو مسئلہ بھی سانے پریشانی سانے کال دی بنی، اللہ کی تو بھی اللہ کی تو حل ہو گئی، خدا نے کیتی نے۔ تے باقی دوستو کہ ایویڈ برائے فروغ تے تین گاواں دی ویڈیو لے کے حاضر آیا، کافی دوستاں دی فون کالا میسج، پھر حاجی صاحب نے کہا بیٹے جڑیاں گاواں ہن موجود نے وہ دوبارہ چینل تے لا دے، بندے پتہ ہوئے کہ اے جانور کھڑے نے۔ دوستو اے ویڑ دوجا صبح سونا ہے، منہ چھگی ہے تے ماشاءاللہ سائی وال کراس ہے، ہولی ہولی تیاری بھی کر دی، ہلی تقریباً انہیں چار دہاڑے پانچ دہاڑے ہفتہ کی پتہ ہلی بھی لیا جائے، تھن چنگا سو چڈا چنگا سو چیز چنگی ہے۔ باقی دوستو نسل جڑی ہوندی ہے تعریف دی محتاج نہیں ہوندی، شے جڑی بھی ہوندی ہے دسدی ہوندی ہے۔ تے باقی اللہ پاک خیر کرے دوستو، دوستو یہ قیمت جڑی ہے 2,20,000 روپیہ، کسی دوست نو پسند ہوئے کسی دے مطلب دی ہوئے، ٹھیک ہے، قد بہت وڈے قد دی ویڑے لمی اچی تھوڑے سامنے تھن چڈا جو کچھ ہے جی اے تھوڑے سامنے۔ تے باقی بھی انشاءاللہ دوسری یہ جانور بھی دکھانے ہاں۔ تے ایک گل دوستو کرنا چاہندا سا، تے کل بھی ایک دو دوست ناراض ہو گئے حاج صاحب نال، انہوں نے دسیا بھی ہے مسئلہ سی۔ دوستو کئی بار کچھ دوست کچھ بھائی کال کرتے ہو حاج صاحب نہیں اٹینڈ کرتے، یا سیٹھ صاحب نو دیندے نے کال چک لو یا سن لو یا گل کر لو، دوستو وہ کئی وجوہات ہوتی ہیں، مثال کے طور پہ انہیں کوئی بندے چار آ کے بیٹھے ہون وہ گل کرن یا انہیں بندیاں نو ٹائم دیں، جی بندہ ڈیرے تے گیا ہوندا نا دوستو مہمان ہوندا وہ بڑی عزت ہوندی ہے، وہ مطلب کئی واری بندے آئے نے، ایک واری ساڈے سرگودے تو پر آندے نے گھر ہے ٹھیک ہے، وہ آئے لین گام آئے دتیاں بھی دوسرے دن دتیاں گئے، لیکن حاج صاحب بیٹھے رہے فون کدی سنن گل بات بھی کرن ٹائم انہوں بھی دین فون بھی سنن، وہ رینج ہو گئے ٹر گئے، انہوں نے بعد بندے مین کال کی یار عمران حاج صاحب ٹائم نہیں دیتا، وہ صاحب ہے کہ دوستوں کہ جب بندہ گیا ہوں پھر دوسرے دن یار میں کیا یار ہے گل یہ ہے مجبوری ہوتی دسو نال سارا کرنا ہے، انہوں نے میں باہر والے بندے نے سمجھایا مطمئن کیا، میں کہ گاواں جاؤ نہیں تو میں لداخ ٹورا، کہندے یار سانو گاواں پسند نہیں، میں کہ یار کیوں نہیں لیا میرے نہ گل کر لو آئی صاحب نہیں ٹائم ٹائم دے ٹھیک ہے، آئی صاحب نے کیا جڑا بندہ ڈیرے تے آئے فل ٹائم دیو جتنا کو دے سکتے ہو، مثال کے طور پہ دوستو کو فون آ جاتا ہے مجبوری ساری سننا پہنتا ہے، کئی بار وہ نہیں کرتے بعد کر لیں یا میرے نہ رابطہ کر لیا کو واٹس ایپ سے، میں انشاءاللہ ریپلے کروں گا دوستو، کچھ چیزاں نے کچھ مجبوریاں کچھ ساڈیاں بھی ہیں دوستو، ہر چیز اساں بھی لے کے چلنی ساری وجہ تو حاجی صاحب کا کسی کی وجہ تو کسی کا کوئی دل دکھے معذرت۔ دوستو یہ گاں یہ بڑے رنگ دی تھن کالا چڈا چنگا رنگ چنگا نسل چنگی، دوجا صبح گاں سنے اج ویکھو گاں دوستو چڈ لئی کھلی تے انشاءاللہ لے لا دے دی دوستو، او اگر پھر گل ہوئی آ جاندی نسل جیڑی وی نا تعریف دی محتاج نہیں، تعریف کرنے دی چوکھی لوڑ بھی نہیں، نالے چوکھے ناراض ہو جاندے دوست کے تعریف کردے نے اگے ماج ایک لدائی ہے، او کوئی دوست کہندا یار ساریاں گلاں کیتیاں نے تو پوچھن دی نہیں گل کیتی، دوستو میں دیکھو کہ وہ ہر بندے نظر آتی بھی پوچھ لنڈا جنہیں دیتی وہ بھی خوش نے، تو ان شاء اللہ امید ہے جدو سوے دی تو پھر اور خوش ہوں، جی ڈیرے تو لتھی ہو بھی تو بندے ماں کی مجھ آئی دوستو، میرے ساڈے گھر بدھی ہے وہ پوچھل بالکل نہیں، 18 to 20 kilo دودھ دینی ہے، لے بھی کسی واسطے دی اج تو 3 سال پہلے وہ ایک چوٹی ساڈے کول ہے ایک سڈا ساڈے کول ہے اصا لے کسی واسطے ٹھیک ہے، وہ آئے جی انہیں ساڈے گھر چوٹی بدھی پہ لینی ہے دوجا بڑی سونی، کہندے حاج صاحب اے سان دے دیو، حاج صاحب آکھے جیڑی دل چ لے جاؤ، وہ چھڈ گئے تے دو دو چار چار شیر والی لے گئے تے جہدے تھے دودھ راج دی چھڈ گئے، کیوں لنڈی ہے یہ تو ماج کا تو ماشاء اللہ گوڈیاں تے ہی پوچھل سی، ساڈے کول جیڑی بدھی ہے وہ تقریباً میرا خیال ہے ٹوٹا ایک گٹ پوچھل ہونا، لیکن وڈی ماج ایچ کی سوئی ماشاء اللہ کٹی دیتی تو دو چار دن ہو گئے نہیں پانچ دن ہو گئے ہوں سوئی نو، ماشاء اللہ اللہ پاک زندگی کرے دوستو رجنا ساواں نال ہے
ਲੇਕਿਨ ਦੋਸਤੋ ਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲੰਮਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਦੇ ਨਾ ਕਦੀ ਘਿਓ ਮੁੱਕਿਆ ਸਾਡੇ ਘਰ ਨਾ ਕਦੀ ਦੁੱਧ ਮੁੱਕਿਆ ਅਤੇ ਸੁਣਦਿਆਂ ਤਾਂ ਹੀ ਚਾਹੁੰਦੇ ਰਹੋ ਦੋਸਤੋ ਇਹ ਲਾਖੀ ਵੈਡ ਅੱਗੇ ਵੀ ਦੱਸ ਕੁਝ ਗੱਲਾਂ ਦੋਸਤੋ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਰਨੀਆਂ ਸਾਡੀਆਂ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਖੁਸ਼ ਰਵਿਆ ਕਰੋ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵਿਆ ਕਰੋ ਅਤੇ ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਗਏ ਨੇ ਆਈ ਸਾਹਿਬ ਕੋਲ ਬੈਠੇ ਨੇ ਵੇਖਿਆ ਨੇ ਉਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਹੀਂ ਭੁੱਲਣ ਲੱਗੇ ਅਤੇ ਇਹ ਵੈਡ ਦੋਸਤੋ ਅੱਗੇ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਇਹਦੀ ਗੱਲਬਾਤ ਦੱਸੀ ਇਹ ਗਾਂ ਦੋਸਤੋ ਗੁਜ਼ਰ ਗਈ ਬਾੜੀਆਂ ਦੋ ਗਾਵਾਂ ਇੱਕ ਇਹ ਗਾਂ ਹੈ ਦੋਸਤੋ ਬਾੜੀ ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ ਇਹਦੀ ਕੀਮਤ ਜਿਹੜੀ ਫਾਈਨਲ ਜੀ ਨਾ 2,10,000 ਰੁਪਇਆ ਠੀਕ ਹੈ ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਪਸੰਦ ਹੋਵੇ ਉਹ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਗਾਂ ਥਾਣ ਚੱਡਾ ਖੁੱਲ੍ਹੇ ਚੱਡੇ ਦੀ ਗਾਂ ਹੈ ਅਤੇ ਦੂਜਾ ਸੁਬਹਾ ਗਾਂ ਨੇ ਸੁਣਿਆ ਲਈ ਸੁਣਿਆ ਲਈ ਤਕਰੀਬਨ ਹਫ਼ਤਾ ਜਾਂ 10 ਦਿਨ ਗਾਂ ਲੈ ਜਾਣੇ ਹਫ਼ਤਾ ਲੈ ਜਾਂਦੀ 8 ਦਿਨ ਲੈ ਜਾਂਦੀ ਇਹਨੇ ਲੈ ਜਾਣੇ ਦੋਸਤੋ ਇੱਕ ਇਹ ਬਾੜੀ ਗਾਂ ਹੈ ਇੱਕ ਹੋਰ ਇਹਦੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇੱਕ ਬਾੜੀ ਗਾਂ ਹੈ ਉਹ ਬਿਲਕੁਲ ਕੱਚੀ ਹਲੀ ਉਹਦੇ ਥੱਲੇ ਲਿਬਾਸ ਬਹੁਤ ਥੋੜ੍ਹਾ ਲੇਕਿਨ ਉਹ ਵੱਡੀ ਗਾਂ ਹੈ ਭਾਰੀ ਗਾਂ ਹੈ ਬਹੁਤ ਆਲਾ ਗਾਂ ਹੈ ਬਹੁਤ ਆਲਾ ਗਾਂ ਹੈ ਦੋਸਤੋ ਅਤੇ ਉਹ ਪਰਾਂ ਲਾਖੀ ਤੂੰ ਪਰਲੇ ਪਾਸੇ ਖੜ੍ਹੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਜੀ ਵੱਡਾ ਜਾਨਵਰ ਹੈ ਲਾਖੀ ਵਿਆੜੀ ਤੂੰ ਵੀ ਉਹ ਵੱਡੀ ਹੈ ਭਾਰੀ ਗਾਂ ਹੈ ਬੜੇ ਥਣ ਚੱਡੀ ਹਲੀ ਲੇਕਿਨ ਉਹ ਹਲੀ 15 ਕੁ ਦਿਹਾੜੇ ਕੱਚੀ ਹੈ 10 ਦਿਨ 15 ਦਿਨ ਉਹ ਹਲੀ ਕੱਢਦੀ ਸੋਹਣੇ ਵਿੱਚੋਂ ਉਹਦੀ ਸੂਹ ਵਿੱਚੋਂ ਇਹ ਗਾਂ ਖੜ੍ਹੀ ਦੋਸਤੋ ਇਹ ਬਾੜੇ ਰੰਗ ਦੀ ਇਹ ਉਰਲੇ ਪਾਸੇ ਇਹ ਇਹ ਦੋਸਤੋ ਅਤੇ ਦੋਸਤੋ ਇਹਦੀ ਕੀਮਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜਾ ਭਾਈ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਤਿਆਰ ਹੋਵੇ ਜੀ ਹਲੀ ਮੇਰਾ ਖਿਆਲ ਇਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਉਹਦਾ ਫਾਇਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਹਲੀ ਕੁਝ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਗਾਂ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਣੀ ਜਿੰਨਾ ਚਿਰ ਦੋਸਤੋ ਤੁਹਾਨੂੰ ਲਿਬਾਸ ਨਾ ਜਾਨਵਰ ਦਿਖਾਏ ਨਾ ਬਣਾਏ ਅਤੇ ਉਹਨਾਂ ਚਿਰ ਉਹਦੀ ਜੇ ਬੰਦਾ ਲੱਗਾ ਰਹੇ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਕਰਨ ਤਾਂ ਮੇਰਾ ਖਿਆਲ ਫਾਇਦਾ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਚਲੋ ਉਹ ਆਜੀ ਸਾਹਿਬ ਭੇਜੀਏ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਲਾ ਦੇਣਾ ਵੈੜ ਦੋਸਤੋ ਦੂਜਾ ਸੁਬਹਾ ਸੋਹਣਾ ਸਮੂਹ 'ਚੋਂ ਪੂਰੀ ਹੈ ਮੇਰਾ ਖਿਆਲ ਫੁੱਲ ਜਵਾਨ ਹੈ ਲੇਕਿਨ 6 ਫੁੱਤ ਕਰ ਦੇ ਵੈੜੀ ਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੇਲ ਚੰਗੀ ਥਣ ਮੁੱਠ ਮੁੱਠ ਥਣ ਚੰਗਾ ਲਿਬਾਸ ਬਣਾਉਣੇ ਵਾਲੀ ਸ਼ਾਇਦ ਅੱਛਾ ਜਾਨਵਰ ਹੈ ਦੋਸਤੋ ਅਤੇ ਦੋਸਤੋ ਇਹਦੀ ਮੁਖਤਸਰ ਦੀ ਜਿਹੜੀ ਗੱਲ ਹੈ 2,70,000 ਰੁਪਇਆ ਜੇ ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਪਸੰਦ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਵੱਛੀ ਤਿਆਰ ਹੋਈ ਇੰਨੀਆਂ ਇੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਵੀ ਕਰੇ ਦੀ ਅਤੇ ਉਮੀਦ ਹੈ ਦੋਸਤੋ ਤੁਹਾਨੂੰ ਸਭ ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਕੀਮਤ ਵੀ ਪਤਾ ਲੱਗ ਗਈ ਹੈ ਡਿਟੇਲ ਵੀ ਪਤਾ ਲੱਗ ਗਈ ਹੈ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਇਹ ਜਾਨਵਰ ਦੋਸਤੋ ਇਸ ਟਾਈਮ ਮੌਜੂਦ ਨੇ ਅੱਜ ਇੱਕ ਝੋਟੀ ਸੀ ਦੋਸਤੋ ਮਾਏ ਸੀ ਸੁਬਹਾ ਦਾ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਜਾਓ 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 ਟਾਈਮ ਨਹੀਂ ਸਾਡੇ ਅਤੇ ਜਾਂਦੇ ਝੋਟੀ ਵੇਖ ਗਈ ਝੋਟੀ ਚੰਗੀ ਸੀ ਦੋਸਤੋ ਬਹੁਤ ਚੰਗੀ ਸੀ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਲੱਭ ਜਾਣੀ ਸੀ ਫਾਇਦੇ ਵਾਲੀ ਸ਼ਾਇਦ ਸੀ ਅੱਛਾ ਜਾਨਵਰ ਸੀ ਲੇਕਿਨ ਟਾਈਮ ਨਹੀਂ ਦੋਸਤੋ ਜਿੰਨਾ ਕੁ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਉਹ ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਜੋ ਕੁਝ ਅਤੇ ਇਤਨਾ ਵੀ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੂਟੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਇੰਨੀ ਹਿੰਮਤ ਨਹੀਂ ਇੰਨੀ ਜਾਨ ਨਹੀਂ ਅਤੇ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ ਕੋਈ ਗੱਲ ਰਹਿ ਜਾਏ ਤਾਂ ਵੀ ਵਟਸਐਪ ਈਮੋ 'ਤੇ ਰਾਬਤਾ ਕਰ ਲਿਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰੀਪਲੇ ਕਰ ਦਿਆਂਗਾ ਦੋਸਤੋ ਕਾਲ ਨਾ ਅਟੈਂਡ ਕਰ ਸਕਾਂ ਦੋਸਤੋ ਮੈਸੇਜ ਕਰ ਦਿਆ ਕਰੋ ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ ਫੀ ਮਾਨ ਅੱਲਾ ਜੀ।